دگو پنتھی میر یوسف خانہ مارترے ٹھیدا پار تے داسی ٹھوک مزنانی گران تیرا مسوچ دو روحا سوال بھری رب را خدا رحمتاں کن بوجھ بھری مہرانی درا 18,000 مخلوق آندے تب پیدا خدا روز دے کھلا پالگا جیتو مکڑا عزت بیزتی داسے میں بختانی سرا امیر و غریب دے ہرنگا کے تو وقت خدا شاعرانی اکیر کھات کمی موجانی دلا ڈکھیں پندھے واوج دید و خان شدا مس صبح شام کتو تھی ربا سوال خدا سی مہربان بھی جوائیں ٹھوکاں بیار دفعہ میر احمدانے کسوی روحا لیٹھے دا ٹھوک دعاں اور سومیاں کھسنیاری لے کوا ہے کہ خوش آمدی ہے کہ مر ہیلیں دادنا شاہری عزت ایمنا ربا دا سگا مئی مزنیا موری فرض ادا خدا تاریکی مردیا ہر کپوہن جا دلا تاریکی مردیا ہر کپوہن جا دلا شاعر حق دارا مندے دا تعریف خدا میں زندگیہ چکھر موت بھی سگا شبد روشی عالمہ میں دگا چر خدا شوا منا ڈسے خیار ہمیشانی لے کوا شوا اشکو دا پیشہ مکسے تعریف خدا تا بگڑیں پاگے بستم سوہنائی سرا ریش مبارکیں برابر سنگوں سنتا تی سادائیں ویس مت ہچ کسار نہیں سگا مشکلیں کھا تگوں آن دعایاں حال خدا تی بہادری ناموز پورا دنیا را شدا دشمن مردان تا 4 قدم اگا تر جھدا بیلوی مزاراں گنتی مقابلہ بھی سگا کٹھے دے صوب ہر کسائیں کی سوا دشمن مردان سر توڑ میں کوشش خدا بھی سگا ناکام گرتگاں چپیا پھدا عزت رب داسی دی دوستیں مردما شیطان شران دے ترا ربا رکھے دا تی زندگی جوانی چکھر جوانی آگوستگا نہ کہ زانیہ نہ تا رشوت گتگا نہ چرسو بنگ نہ شرابی تا وارتگا تی بھاو سکون کو قرآن تلاوتا رب دلانگندی تی سرا راضی بھی سگا بادشاہ یکیں ہر کسائیں جا دلا ادب بادشاہ یکیں ہر کپوہیں جا دلا تی بادشاہی گو عدالتا بھی سگا تا بادشاہیت را دین و ایمانا اندرا تی زندگی کو رب فرمانا گوستگا قیمتی شفتا کو تلاوتاں روش خدا اے دے جکینے کے نئے وری تہجد قضا خدا تا فرما برداری تی حق داران ترا دعا خدا اے ڈک سکھ کھائیں اصل مردانی سرا لڈ پٹ ہجرت میں نبیاں دے خدا کن ساں حالات کو وطن تدا دھکے اشتگا لڈ دو شدو بیکڑ شہرہ نشتگا لڈھے دو شدو بیکڑ شہرہ نشتگا لکھانے مڈی ڈھوئے دو مالواراں بڑھتا مال غنیمتیں کھند دو اشاں باہر کودا ظاہر ودا نوسائیں ہر شے ما چماں دی سگا میں گزا ہم کر کے 10 وزیر اشاں پجھدا دستے بنا یکے ما دھوار دا سگا دل کے صفائیں تا مدینہ دے ظاہر پی سگا دل کے صفائیں تا مدینہ دے ظاہر پی سگا سیاست دانان چمچار ذہن گیشترا چک شیطان کار ایک خنزیرہ زرتگا براساں مڑائنا جھلش و گانجیں اکلا ادا خون کے بیگاں دے ترس نے اے ظالمہ کار ہمیں بگائیں گرانڈا کرنے تگا دمبے گڑ بربڑائیں پاشنا کونڈ ما کونڈے ساں ٹیک کھداں یا سر جہا سان بکیں توڑ جکھے دو شان سواد خدا ہزاراں نے بوٹا کو سانہانی کانٹو کان شدا مان آگاں تاڑی میل ماں کٹھے دا کفارا پائے کشتو دا سگا کہ مسلمان کو سہ مارا مڑائیں تگا ہماں کے میری دوئیں دھر میں دشمنا اس شاند گوشا ہماں کاری خدا کرتا خوش دے شدو مڑسا میسرا آہیاں وری مطلب پورا خدا ہماں کے بازیت کلار دوست خدا ہماں کے بازیت کلار دوست خدا تی دشمن دے زیادہ یاور ہماں بھی سگا نی ہما لشکر کھلیں تھا وٹا شدا پیشی زندگی مار سود ہچی نیا نی کی کھمڑو میں ہوشا آتکگا دکھ کی مڑی تو سو کر دیا پا عید بھی سگا دا دکھ کی مڑی کر دیا پا عید بھی سگا نئی سیں دو زہر گتگیں یکیا وش خدا اے رنجانی اثر دے تھا منزلہ شدا اے ظلمانی کسو کشگ ڈولا چھنیا میر یوسف خانہ مارج ٹھوکیا تنگ خدا باز کمینی ماد مڑی چیئے گوشتگا دا ان پڑیں مردوں سن تاریخ مار گرنیا جوائیں وقت یاد مڑ بے کھڑا رہ سگا زڑتا اکیران نی وطنہ گرتگا ویلو چنہ سی سدھائی آت کا دیروا نشتہ دی اولی ہندو جاگہا نیدہ مالواران صلح اللہ یک خدا چرتی وٹاں میلتی وسا نندگا اے زمین اولیاء دی زیادہ تبتگا لڈگی ساگی تھانگیں ظلم بھی سگا سدھ ہمہاں کے لڈ دو وطاں اشتگا ہندو میراتان دل بھدیدہ داشتگا ڈگار ہما شگیں کے چکا آس بل سگا برقراریا شدو ملتانا نشتگا 8-10 سال ہمیں نیامگا گوستگا
ادا 8 و 10 سال ہمیں نیامگا گوستگا لانچھدو جرگل تا چوتو بستگا ظاہرنی گتیت کو ٹیڑ پٹگا تیوریں درنگ برتو تا ڈگارا یک خدا پیشی گردگ ہما گیرت ترا پیشی ہما گردگ زنا گیرت ترا اور چیئے نیامگیاں نوان بھلیں تگا ہما ظاہر دے کتو لیٹ گئے سی دلا قد و بھت درمیان ایر سی سنگے اندرا ہمیں دل و طاقت آخر ترا ربا دا سگا گردگ ہیلنے ہر چیز اگے دیم خدا گردگ ہیلنے ہر چیز اگے دیم خدا دین و ایمان سی آخر کے مجبور بھی سگا تو جک دو تھی پارٹی اور اعلان خدا نی سمبرے بیائے مائے وطاں اچھا بھی سگا یوٹے فوج انگو تھی گرانے لشکرہ زوم زہران گو نی وطنہ گرتگا ہمیدہ استن توازی طاقتے ڈسدہ اگو پد فوج انگو جہازاں سربرا خیر امنیا گو سدھائیات کدے روا ادا خیر امنا گون سدھائی آت کا دیروا کوڑسی قلعہ آم ہری پکو ہیں جھرا کوڑسی قلعہ آم ہری پکو ہیں جھرا جند میرا تاں اولی ہندو جاگہا گردگ نوی یاد کنے نی نروں پدا علاقہ دے بر صفا بے دہا یب بندہ دے نیہار دا نیات کگا یکے فوج دومی چیار پادیں رسترا ہمیدہ تا دی ویگ یک پچیاریا جھدا اور گو تک بیگے تو گڑ گھوشیں کھات کہانی گو تک بیگے گھوشیں کھات کہانی دلا چو تک گتگاں گڑشاں خدا گیرات کگا سری پا ہونس رندیا دا ناکامی خدا ہمیدہ تر ہوش کسیں کھل ست کگا اللہ دران دیر است اندھیر نیا اور جھٹے بھڑیا لشکر اشت ترسدا نیٹا گڑ کھلا نیہ ورتوا نیٹا گڑ کھلا نیہ داشت ترا بے گھانتی دپڑیں کے چہری بھی سگا داہیوں سوالی کھول گورتوا شراو فیصلہ آن دست ترا چند مظلومیت حاجد پورا خدا چند قیدی تج جیلاں بوت کگا چند لاپتائیں تا کشتو آرتگا تا دشمناگ دے ہمیدہ اور نیکی خدا ما کتو دی صدا ہمیں تی سنگتا بے گھاں جیہ دا دشترا ہر ٹھوکا سراغ بے گھاں مانگھائیں شانی نگند گورتوا ریخ پوران دیش بلان ریخاں واڑ کے پوران دیش بلان ریخاں واڑ نے حیر و ثواب نے تھوروا اشا ہما دشمنی دگڑ گیر نیات کگا لجی دے نویگا ہمیں بے مرا ادانو چی استے ہمیں پچو طلا پر اے گتگاں تی نیکھے نیتا سائیں گتگاں تی نیکھے نیتا تو نیشواں کے ربا عرض خدا تی ہما سوال قبول بھی سگا تی دل حسرت اللہ پورا خدا حج ترا ربا نصیب خدا حج ترا ربا نصیب خدا محمدی موت بشکیں کھیات نی کے موت بید گوشتے ارمانیا ادا لے کواں پورات کو بیسا حساب بیماریا ہچو بھانا ترا بچھان دوستاں سر وصلہ دا بچھان دوستاں سر وس خدا شب روش ڈاکٹراں لتھی جھدا علاج خرچ بے لے کوا منت قبول نویساں رب درا زور اردا آخر کے نیستیں شرا سید و سرداران دے اے جہاں اشتگا سوالک انبیاء دے برکا مٹائیں تگا آخر تی سنگتی گوما ہمخترا گلیم اوگ بھٹا دے میچنا ہمیں روشی شدا لطیف دے گونا سے دا سنگتا تا آخری میلا اور سٹیڈیما خدا ہزاران مخلوق نزاق تگا کسن مزناتی دیدار خدا کھردے دھو ہمیں دا سکھ بھی سگا کہتی دیدار چہرہ دے ربا سونا خدا شروع محمد دی بیس دوستاں اوار ہندتی جنت فردوستا با دل پل دو دا ہر کا گرتگا ہمیں یہ بدوا یہ شل میایا کسی دھوا کہ ہمن گے مرشانگو نیستیں پدا گندیم بیجنتا گندیم رستگا جھنگجا مزاراں خالی نیا ادا جھنگجا مزاراں خالی نیا تی بچو نواسگاں قرآن حیرہ کنا دانکو دے مرنگا کھوڑیں پدا تا ہی بخت دل گرداسا کھیار کھمیں تا مارد سد کتگا پر ٹھوک جوانے ہمیں لکھ تلا انگو میر علی مرا خان آگو لیاکتا جیبا میرزار گون شوکتا درنگی زامر میر یوسفا چلو آپتا براسی رنجاں شوار رکی خدا ہمیں شیطانہ شوئے نیاما ہند موا اشوئے پڑا ہمیں خالی روا کہ ہمیشہ اولاد شہر بر خدا ادا پجھارے بھدی دوست دشمنا بازی عالم شوار جیان دا پر برا سانگو براور کس نیا شوئے دشمنا شوئے سار موا شوئے بادشاہی شل قائم با شاہر سوالاں خدا آمین کنا ادائے دسد بولیں شوئے شاعر اشکدا بوستان غریبا اے شاعر کشتگا باز اشتو ما کم میں زرتگا آخر کے میں طاقت ہمخترا
اور اللہ بھیش اللہ رحمہ کنا تکاں گنوخی نما ماہدی ظاہر کھودا امیونا گنوخی ماہدی ظاہر کھودا روحا کہ ہمیدہ تراس کھودا گڑ زوری دواگی ما داشتگا بچوں کو پاکیں کلمہ وا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم